ويهي بت قده ۾ بت کي ڪرن سجود. سائين ڪجهه تصوف جي ٻولي صوفي ازم جي سچل سائين جا ٻول. سچل سائين فرمائن ٿا ته ويهي بت قده ۾ بت کي ڪرن سجود. ڀڃي صد سلام جي هيڪر ٿيا حنود. جاٽن ۽ جڻيي سان وانگاريئون وجود. ته ساجد ۽ مسجود سچل هڪ هنگلاج ۾. مسجد ڇڏي مئخاني منجهان حاصل ڪيف ڪياسين. هو هي سڀ حسن جمال سان جو جنهن ۾ پاڻ پياسي. هي سڀ حسن جمال سان جو جنهن ۾ پاڻ پياسي. ڏوهه ثواب کون آجا ٿي پو سچل سچ ٿياسي. سائين قرآن شريف ۾ ڪافي سارا اکر آهن جنهن جو ڪنهن به مذهب واري ترجمو نه ڪيو آهي مثلاً جيئن الف لام ميم ياسين ان جو ڪنهن به ترجمو نه ڪيو آهي ان جي معنيٰ ڪنهن به نه لکي آهي اوهين جا اوهين اکر لکيا ويا آهن پر فقير فرمائي ٿو. الف لام ميم آهي صوفيء سڃاتو. الف لام ميم آهي صوفي سڃاتو. مذهب ان معنيٰ کان گونگو ۽ ٻاتو. صمن بڪمن امين ڄٽن نه ڄاتو. پيوند نه اٿن پرينء سان، اٿن نفس سان ناتو. هو جانڻ جن جنهن پاتو، جن ناهه ڪيو پنهنجي نفس کي. الف لام ميم آهي ظاهر ظهور، ها حين لڪايو حق کي، سڙين کي ٿيو سورو، جانڻ چن چئي پورو، پتو نه ڏين پرينء جو. پر انڌا عربستان ويا سڄڻ ڏٺو هت، هو انڌن پنڌ اجايا نه ڏٺائون هت نه هت، هو جانڻ چن چوي مت اها موڳن کان ير منجهي وئي. ڪو پهه پيو جوڳين پريا تهين پار. جاٿي گنگا نه گومٿي نه ڪو جوڳ جوهار، نه ڪو ذڪر نه فڪر ڪو نه ڪا سڏ تنوار، نه ڪو رات نه ڏينهن ڪو نه ڪا جيت نه هار، لڳو رنگ روهيل چوي اتي آديسن اپار، هو جنهن جو آر نه پار، وڃي تت ڪيائون تڪيو. هو نڪي گنگا ۾ غير لهي. هو نڪي مڪي مدايون معاف. هو سينو تن جو صاف. ير پاپ تني کئون پري ٿيا. پڙ پڙ علم هزار ڪتابان. او پڙ پڙ علم هزار ڪتابان. ڪڌي اپڻي آپ نون پڙهيا نئين. سائين دنيا ڪتابن سان ڀري پئي آ پر حقيقت اها آهي فقير چون ٿا وڏي مان وڏو ڪتاب انسان پاڻ آهي انسان جو اندر وڏي مان وڏو ڪتاب آ بابا بلي شاهه فرمائي ٿو. پڙ پڙ علم هزار ڪتابان ڪڌي اپڻي آپ نون پڙهيا نئين. جان جان وڙدئين مندر مسيتي ڪڌي من اپڻي وچ وڙيا نئين. ايوين لڙدئي نال شيطان the وي بنديا ڪڌي نفس اپڻي نال لڙيا نئين. آکي پير بلي شاھ هو آسماني ڦڙ نئين جهڙا من وچ وسدئي اونون ڦڙيا نئين. سائين. انسان جي قلب ۾ الله سائين 14 طبق سمايا آهن. جي ڀٽائي سائين فرمايو ته ٿي ستي ٻڌ سندرو پرت پنهونء سين پار ته نائي نيڻ نهار ته تو ۾ ديرو دوست جو. يعني فقيرن درويشن سڀني فرمايو ته انسان تنهنجي اندر ۾ وڏو اسرار آ جي اگر جھاتي پائين ٿو پر هاڻ اهو آهي. فڪر جي ڳالهه اسان يقين سان چونداسون، مان سڀني کان پڇندس ته کير ۾ مکڻ ته ضرور آهي. پر ڊائريڪٽ اسان مکڻ ڪونه ڪڍي سگهنداسين کير مان. ان ۾ سيباڻ وجهڻي پوندي، دهي ٺاهڻي پوندي، ان کي منڌاڻي ڦيربي تڏهن مکڻ نڪرندو. مکڻ ان ۾ آهي. ائين انسان جي اندر ۾ به خدا جي ذات آهي. سائين راضي فقير آهن. انهن جا ٻول فقير سائين جي فرمائش، راضي سائين لاهور. شهر ۾ انهن جي درٻار آ سنڌي بابا جي نالي سان اصل اسان جا سنڌي آهن اسان جي پاسي جا اتي منهنجون حاضريون ٿيون آهن لاهور ۾ به فقير سائين جي درگاهه تي اهي فرمائن ٿا. اپنا هي اگر آپ ني اندر نهين ديکا. اپنا هي اگر آپ ني اندر نهين ديکا. اپنا هي اگر آپ ني اندر نهين ديکا. موجون سي ڀرا عشق سمندر نهين موجون سي ڀرا عشق سمندر نهين ديکا. اپنا هي اگر آپ ني اندر نهين ديکا. اپنا هي اگر آپ ني اندر نهين ديکا. موجون سي ڀرا عشق سمندر نهين ديکا. موجون سي ڀرا عشق سمندر نهين ديکا. مهرباني. اري شان قلندر ڪي واعظ ڪو خبر ڪيا. واعظ ڪو خبر ڪيا واعظ ڪو خبر ڪيا. شان قلندر ڪي واعظ ڪو خبر ڪيا واعظ ڪو خبر ڪيا واعظ ڪو خبر ڪيا. شان قلندر. سائين قلندر سائين جو نالو عثمان مروندي هو. قلندر هڪ گريڊ آهي، تخلص آهي. قل اندر معنيٰ اندر جي ڪل رکڻ وارو. قل اندر، اندر جي ڄاڻ رکڻ وارو، اندر جي ڪل رکڻ وارو. ان اندر جي ڪل رکڻ واري ملا ۽ واعظ کي ڪهڙي خبر؟ راضي سائين فرمائن ٿا. اري شان قلندر ڪي واعظ ڪو خبر ڪيا، واعظ ڪو خبر ڪيا، واعظ ڪو خبر ڪيا. شان قلندر ڪي واعظ ڪو خبر ڪيا، واعظ ڪو خبر ڪيا، واعظ ڪو خبر ڪيا. جس ني ڪڀي مئي خانه ڪا در نهين ديکا، جس ني ڪڀي مئي خانه ڪا در نهين ديکا. آپ ني اندر نهين ديکا، اپنا هي اگر آپ ني اندر نهين ديکا. موجون سي ڀرا عشق سمندر نهين ديکا، موجون سي ڀرا عشق سمندر نهين ديکا. سائين فقيري جا ٻه قسم هوندا آهن هڪڙو سالڪ ٻيو مجذوب. سالڪ زماني سان به هوندو آهي پر مجذوب هميشه پنهنجي يار ۾ گم هوندو آهي. فقيري سين چئي ٿو. مجذوب عبادت ڪو ڀلا ڪيسي نڀائين. ڀلا ڪيسي نڀائين ڀلا ڪيسي نڀائين. مجذوب عبادت ڪو ڀلا ڪيسي نڀائين. ڀلا ڪيسي نڀائين ڀلا ڪيسي نڀائين. مجذوب عبادت ڪو ڀلا ڪيسي نڀائين. جس ني ڪڀي مستي سي نڪل ڪر نهين ديکا. جس ني ڪڀي مهرباني ڪر نهين ديکا. اپنا هي اگر آپ ني اندر نهين ديکا. اپنا هي اگر آپ ني اندر نهين ديکا. موجون سي ڀرا عشق سمندر نهين ديکا. موجون سي ڀرا عشق سمندر نهين ديکا. مسجد هو يا مندر سب گهر هي خدا ڪي، سب گهر هي خدا ڪي، سب گهر هي خدا ڪي. مسجد هو يا مندر سب گهر هي خدا ڪي، سب گهر هي خدا ڪي، سب گهر هي خدا ڪي. مسجد هو يا مندر سب گهر هي خدا ڪي. راضي ڪيا بات هي گهر والي ڪڀي گهر نهين ديکا. راضي ڪيا بات هي گهر والي ڪڀي گهر نهين ديکا. اپنا هي اگر آپ ني اندر نهين ديکا. اپنا هي اگر آپ ني اندر نهين ديکا. موجون سي ڀرا عشق سمندر نهين ديکا. भरा इश्क समंदर नहीं देखा, वो जोश भरा इश्क समंदर नहीं देखा। और शान कलंदर की वाह इसको खबर क्या, वाह इसको खबर क्या, वाह हो शान कलंदर की वाह इसको खबर क्या, वाइज को खबर क्या, वाह इसको खबर क्या, जिसने कभी मैं खाने का दर नहीं देखा, जिसने।